السلام عليكم ورحمة الله وبركاته. هزوا الفلاون تو الموند، صباح الخير على الجميع، نتمنى اوقات تكونوا بخير وعلى خير. نواصلوا خوتي في الهيستوريك فيما يخص الفريق الوطني تاعنا، وغادي نتكلموا بإذن الله على جميع الفئات، وراني خصصت نتكلم من 68 حتى ليومنا هذا، وغادي نتكلموا على المقابلات الودية والتأهيلية وسنة بعد سنة، ونتكلم أوسي على اللاعبين اللي سجلوا اللي برزوا، ويمكن التشكيلات اللي عندي أنا واللي الموجودة في السيت اللي نستعملو أنا. خوتي نبداو 1968. 1968 ما غاديش تلقاو معايا وما تشوفوش معايا اللقاءات التأهيلية، ولكن غادي ندخلوا ديريكتومون على كان 1968 en إثيوبي، اللي ما تخفاش عليكم خوتي، ودرتها في فيديوهات سابقة. خرجنا من الدور الأول، وكان أول تأهل لينا على يد مدرب فرنسي، يعني مدرب إترونجي، لوسيان لودوك، وتأهلنا. ومن بعد صرات اون ديزات دو 12 ans، راكم شفتوها البارح وراني بارطاجيتها معكم. دونك اون إثيوبي dans une poule disons pour nous، كنشوفوها دروك ونقولوا اون بول فيها 3 فرق، فيها 3 فرق كل من الجزائر، ساحل العاج وأوغندا. يعني انهزمنا في المقابلة الأولى 3-0، فزنا على أوغندا في المقابلة الثانية 4-0، 3 أهداف من لالماس وهدف من كالام، وانهزمنا مع إثيوبيا 3-1 وهدف من عميروش. دونك ما تأهلناش. كانت هناك مقابلة ودية في 17 مارس 1968، تعادل سلبي في المغرب 0-0. ثم كانت هناك تأهيلات الألعاب الأولمبية 1968، وكانت هناك دي سيركونستانس وين خلتنا نلعب لقاءين في 4 أيام، يعني في ستاد نوتر أو ماروك، ولعبنا مع لا سيري ناسيونال دونك لا غيني. تعادلنا 2-2 في المقابلة الأولى، هدفين من لالماس، وانهزمنا 4 أيام من بعد المقابلة الأولى 3-2 دائما مع فريق غينيا، وهدف من الألمان وعاشور، ولم نتمكن من التأهل إلى الألعاب الأولمبية. خوتي on débutait. Je ne cherche pas à incriminer qui que ce soit, je cherche à parler d'histoire, je cherche à clarifier les choses. فيما يخص تأهيلات كأس العالم بالمكسيك 1970، والفائز كانت البرازيل. وخوتي pour moi en tant que supporter ou en tant que quelqu'un اللي يحب الفوتبول ou le beau football, où je suis très nostalgique et très passé. فريق البرازيلي بالنسبة لي باللاعبين اللي كانوا في 1970 أحسن فريق البرازيل كل الأوقات. تكنيك brut, technique fluide, but extraordinaire, phase de jeu. C'était le talent pur. Donc تونس اللي كانت في السبعينات هي والجزائر، فرق قوية جدا. وانهزمنا في الجزائر العاصمة في 17 نوفمبر 1970 في لقاء الذهاب 2-1 في الجزائر العاصمة، هدف عميروش. ومن أجل التحضير للمقابلة العودة، le seul sparring partner ou les seules équipes qu'on a pu trouver, c'était l'équipe de France des moins de 23 ans. Et c'était pas l'équipe de France qui jouait les JO. تبدل السيستم، مي بكري كانت ليكيب جينيرالمون هي اللي تلعب لي كاليفيكاسيون بور لي جيو. ومن بعد صرا تنظيم. دي فوا تسمع لي كونسلطون تاعنا في البلاطوهات يتكلموا لك على بوسان، كادي، مينيم، جونيور، اسبوار. هذا سيتي ان سيستيم اونسيان. اكزومبل لي مينيم بريمير اني، دوزيام اني، اكسيتيرا، كادي، اكسيتيرا اكسيتيرا. المهم لعبنا المقابلة الأولى في 18 ديسمبر بالجزائر العاصمة، وانهزمنا 5-2. ثم 4 أيام من بعد لعبنا في وهران مع نفس الفريق، يعني فرنسي أندر 23، وخسرنا وتعادلنا تعادل إيجابي هدف لهدف. ورحنا لتونس من أجل التأهل إلى كأس العالم، ودرنا تعادل سلبي 0-0، وما طلعناش لكأس العالم بالمكسيك. الشيء الملاحظ في هذه السنة
c'est que l'Allemagne était le buteur atypique de notre équipe nationale. C'est que des équipes qui m'a Éthiopia, qui m'a Sahel, on avait des problèmes avec eux, يعطونا طريحة. فيما يخص الحوصلة تاع المقابلات كانت هناك 10 مقابلات 7 منها يعني دولية اوفيسيال و 3 ماتش اميكو. كنا في 10 مقابلات ربحنا مقابلة واحدة، تعادلنا في 4 وانهزمنا في 5. سجلنا 13 هدف، تسجل علينا 19 هدف، و on a terminé avec un -6 donc حاصلة سلبية. داكور خوتي. فيما يخص اللاعبين اللي ثم استعمالهم، كان هناك عدد كبير من اللاعبين. Je pense que c'est un record et on pourra le vérifier ensemble à chaque fois qu'on parlera d'année après année. On va essayer de le vérifier ensemble. Donc كانت عندنا استعملنا في سنة واحدة 57 لاعب. دونك عبد الجلالي، عاشور حسن، عمار سيدي علي، عواج زبير، بالبكري بوبكير، بن عراب عبد المجيد، بن طاهر مداني، بركاني عبد الكريم، بطروني عمار، بودان الأحمدي، بوعياشي الأخضر، فريحة عبد القادر، غانم زرقاء، غانم عبد القادر المدعو زرقاء، هادي محمد، حسني عبدي، كلام مختار، كوفي رزقي، لالماس حسن، لكاك محمد، مخلوفي رشيد، مسعودي محمد، موحى عبد الحميد، وسيف عمر، واسمح لي سيكي الله يرحمه. دونك الناس قالوا لي تكلم على السيكي، رانا جبدناه. سالم محمد، صبعون بوعلام، سريدي مصطفى، تاجات عبد الحميد، طيب عبد القادر. qu'est-ce qu'il y a encore? Il y a عبروق محمد، عمار مقران، عميروش بوعلام، عطوي علي، بلوصيف مسعود، بنديدة عثمان، بن تركي الحاج qui était entraîneur aussi، بروج كمال، بلام، بوروبة عمار، جمعة حسان، قاقا إدريس اللي لعب مقابلة واحدة. حتشوف نور الدين، هاتفي ميلود رحمه الله، قشرة عبد الله، خيار علي، العريبي عبد الكريم، المدعو كريمو، لموي كمال مدرب الفريق الوطني في سنة 1988 ومقابلة الذهاب ضد مصر من أجل التأهل إلى كأس العالم في إيطاليا، وراكم عارفوا الأحداث اللي صارت في مصر. مزياني عبد الرحمن، ملاكسو مسعود، ناتوري رشيد، والخيار فضيل، ساهب مجيد، صالحي عبد الحميد، سلمي الجلالي، سخان عبد الرحمن، وطاهر بن فرحات. Donc vous avez, on cherchait une équipe, la prospection en 10 matchs était très importante. Donc شوفوا l'effectif de l'année 1968. C'est pas 30 joueurs, c'est pas 40 joueurs, mais c'était carrément 60 joueurs. فيما يخص السنة اللي موراها يعني سنة 1969. Donc on va monter ou plutôt descendre et aller à l'année 1969. En 1969, on a joué 9 matchs. On a utilisé 36 joueurs, donc presque la moitié. فيما يخص المباريات كانت هناك مباريات اللي قلت لكم خوتي on n'a pas pu se qualifier. Vous le savez très très bien باللي ما لعبناش كاس افريقيا 70 و72 و74 و76 و78 ولعبنا كاس افريقيا في 80 اللي الفريق الوطني تاعنا على حساب كل المقولات تقول باللي ils ont levé le pied et laissé le Nigeria l'emporter parce que selon quelques falsificateurs de l'histoire, on ne pouvait pas gagner au Nigeria. Donc, المقابلة كانت الأولى كانت في 9 مارس 1969 وفزنا في الجزائر على الفريق المغربي 2-0 هدفين من كالام وناتوري donc toujours Kalem présent. Et le 23 mars, on a perdu 1-0 au Maroc et on passait au tour suivant. Mais toujours notre bête noire, on est arrêté par l'Égypte où on a perdu 1-0 chez eux le 19 juin et on perd moins de 10 jours après où on fait un match nul et donc on ne se qualifie pas, donc toujours le but de Kalem et on fait 1-1 à Alger. Puis il y a eu 5 matchs amicaux.
دونك on gagne la Suisse les U20 يعني فريق سويسرا في 1969 لعبنا له مقابلة ولكن مع تحت 20 سنة وفزنا عليه ب5-0. ثم لعبنا مع فلسطين وربحناهم ب2-0 وفزنا على المغرب. هادو كلهم في العاصمة يعني كلهم في الجزائر العاصمة. فزنا على المغرب هدف ل0 لو 30 أكتوبر. ومن بعد في 5 ديسمبر 1969 انهزمنا مع لا كوري دو نور. سي ميم با لا كوري دو سود، سيتي لا كوري دو نور. فهمتوني خوتي؟ خسرنا 3-1 في الجزائر العاصمة. ومن بعد نفس الشيء le 15 décembre on appelle encore les U23 français pour les jouer et les gagner 3-1. Le but de l'Almas, Batroni et Koufi. Donc في الحوصلة كانت عندنا 9 مباريات، 4 اوفيسيال 5 ودية. فزنا في 4 مقابلات اوفيسيال فزنا بوحدة، تعادلنا في وحدة ونهزمنا ب2. Les matchs amicaux 5 joués, 4 gagnés et 0 nul. Quand tu vois la Palestine, etc., tu comprends mieux pourquoi le résultat est aussi positif. Donc, كان عندنا 15 هدف وتسجل علينا 7 أهداف ولا ديفيرونس était plus 8. Donc, عمرنا سكور بلي U20 تاع لا سويس et la Palestine. Les matchs de préparation, chose qui était nouveau pour nous, hein, d'accord, c'était les matchs contre les clubs اللي ما يدخلوش في le nombre de caps ما يدخلوش غادي نتكلموا عليهم أيضا. Donc les matchs de préparation, on a eu un 9 février 1969 un match face à Santos à Oran et on fait 1-1. On joue aussi le 27 février à Alger face à une équipe du BRIC, je pense que c'était la Tchécoslovaquie, d'accord, et on gagne 3-0. Puis on joue un match amical à Alger face à Angoulême. Angoulême, c'était Angoulême, donc on perd 5-3 en match amical. On va en Suisse et on joue 2 matchs amicaux le 1er septembre et le 3 septembre. Et on gagne 7-2 face à une équipe de Détroit suisse. Et on perd face au FC Sionès, les Red Bull championnat à la Suisse ou D2 à la Suisse. راه كنا الفريق الوطني تاعنا كان يلعب مقابلات ودية مع فرق من الدرجة الثالثة. دونك كوفي، عاشور، l'Almas, Sérédé, Bantorki et Mouldi Aissaoui. Les matchs de préparation face au club, il y a eu 5, on a gagné 2, on a perdu 2, on a fait un match nul, on a marqué 15 buts et on a encaissé 10 et avec un plus 5. فيما يخص التعداد استعملنا 36 لاعب. Toujours Abdel Jilali, Achour Hassan. On va pas citer tous les joueurs, mais mes amis, allez voir. Moi, je vous partage ça et je vais vous mettre le lien de ce site-là et allez consulter. Vous pouvez consulter après les cadets, les juniors, les Jeux panafricains, méditerranéens, olympiques, les tournois amicaux. والناس باش تعرفوا باللي المقابلات الوديه اللي راهم يتكلموا عليها ولي تورنوا كانت مع فرق ضعيفه جدا، كانت مع فرق من الدرجه الثانيه والدرجه الثالثه، وكانت هناك مفاجآت كبيره اخوتي. غادي فواغ كو العربيه السعوديه كانت تربحنا في 84. غادي تشوفوا باللي الكويت، باللي الفرق الافريقيه اللي في عهد كوركوف ولا في الي لوزيتش ولا كنا نضربوهم 6، جامي ضربناهم 6، جامي ضربناهم 7 وجامي رحنا ربحناهم في افريقيا. Donc les 2-2 en Tanzanie, les 3-3 en Éthiopie, le 3-2 au Burkina Faso, c'était des résultats positifs par rapport à notre historique. الآن نفوتوا إلى 1970. Donc on va passer à 1970, donc l'année de la Coupe du Monde au Mexique où on était encore spectateurs comme à l'accoutumée. في 1970, donc il n'y avait pas beaucoup de matchs, les gens étaient occupés ailleurs, étaient occupés في le haut niveau, étaient occupés في les grandes compètes, وإحنا في التلفاز الأبيض والأسود. Donc on a joué une qualification pour la CAN 72. Ça veut dire ما لعبناش
وفي السبعين لعبنا 2 ماتش وقالوا لنا انتوما غادي تزيدوا تقعدوا عامين بدون مباريات، وكان تغيير مدربين وتكلمت عليكم. يعني المدربين اللي قعدوا شهر، يعني المدربين لعبوا مباراة، كان المدربين داروا نتائج سلبية وراحوا وعاودوا ولاو عامين من بعد وعاودوا راحوا وعاودوا ولاو. دونك le football algérien, ou là, les gens qui géraient le football algérien, qui le gèrent encore, ça n'a jamais été aussi rose qu'on essaie de nous le montrer. Bricolage كان دايما. Le football était tout le temps politisé. La gestion du football, que ce soit les championnats, l'équipe nationale, مع جميع الأصناف كان دائما مهازل مهازل مهازل. دونك عليها كي نقول لكم هادو كؤوس العالم اللي نتأهلوا لهم لي بلاص اونوريفيك هادو شيخ نفتخروا بهم باسكو ما عندناش حاجه اخرى. ها خوتي on a joué contre le Maroc un 10 décembre 1972 un 10 décembre 1970 pour la qualif pour la CAN 72. On gagne chez nous 3-1 au Maroc, un triplé encore de Kalem. يعني راكم تشوفوا باللي Kalem c'était un joueur qui a rendu, qui marquait, qui faisait son boulot. 3-1 et on perd au Maroc 3-0. Donc, et non seulement si c'était... on sort. Donc on a joué 2 matchs officiels. ربحنا 1 ونهزمنا ب1 وخرجنا بناقص 1. Après il y a eu les matchs de préparation. كانوا 3. لعبنا مع سانت إتيان. داكور 15 جانفي 1970. ربحنا 3 مقابل 1. تشلبي لالماس وطاهر. ومن بعد لعبنا ماتش اميكال à Alger face à Bangou, une équipe du Brésil, et on perd 2-1 et le seul but qu'on a marqué c'était un but que l'équipe adverse a marqué contre son camp. في 13 décembre pareil, on invite encore une équipe brésilienne, Coritiba, et on perd 4-1 chez nous. Et c'était le but de Mohamed Hankouch. Donc le total des matchs joués c'était 3 matchs. On a gagné 1, on a perdu 2, pas de match nul. On marque 5, on nous marque 7 et c'était une différence de but négative de -2. فيما يخص اللاعبين, on va les citer, 24 joueurs. Donc le nombre de joueurs sélectionnés ou utilisés هذيك l'année, n'arrêtait pas de descendre. Donc c'est les 24 joueurs qui ont été utilisés: عبروق محمد, عمار سيد علي, بوحدجي جلول, دباح رشيد, حميتي نور الدين, كاوا عبد النور, خيار علي, مداني محمد, موحى حميد, وشان سعيد, سريدي مصطفى, طاهر حسن, آيد شكو جلالي, بطروني عمر, دالي رشيد, هاتفي ميلود, حنكوش محمد, كالم مختار, تحياتنا ليه, لالماس حسن, مزياني عبد الرحمن, ناطوري رشيد, سالمي الجلالي, طاهر بن فرحات وتشلابي كمان. دونك لا ميزامي رانا درنا 68 69 و70. On va passer à l'année 71. On va essayer de voir le temps qu'on a. Donc c'est déjà 18 minutes. On fera l'année 1971 et on passera après aux années باش ما تكونش les vidéos طويلة والناس تتمعن. Donc on passe à 1971. Oups, j'ai même pas sélectionné. Voilà, 1971. 1971, on le commence par un match amical. toujours كنا سبيسياليست تاع اليو 23 تاع فرنسا. الناس اللي راهي تقول لك ولاد فرنسا وكاع كنتوا تبنوا فريق كنتوا تحوسوا تعرفوا قيمة الفريق الوطني وتلعبوا مع لي 23. D'accord. Donc on perd encore une fois chez nous à Oran 2-1 face au U23 français. On va en France mes amis وشوفوا خوتي الفضيحة الكبيرة. لا هذه ماشي مهزلة زعما. Si perdre 3-1 مهزلة, si perdre contre la Tunisie 2-1 مهزلة, si c'est faire 2-2 face au Zimbabwe مهزلة,
فماذا يعني كيف تقيمون انهزام مع الفريق الفرنسي أقل من 23 سنة 7-2 le 3 mars 1971 7-2 but de Freja et de Kalem. Et on perd pour les qualifications des JO 72. Donc on perd au Mali 1-0 et on n'arrive même pas à gagner chez nous le 11 avril 1971 à Alger. On fait 2-2 face au Mali, but de break et de Freja et on ne se qualifie pas. En amical, on va en Russie, le bloc de l'Est. Donc on va à l'URSS اللي قال لهم واحد المره قال لهم الرواسه تاعش الرواسه ما عندهمش فوتبول. الرواسه عندهم تاريخ والرواسه عندهم فوتبول. Donc on perd 7-0 en amical le 23 mai 1971. نروحوا نلعبوا في ليبيا في 71 نديروا 0-0 à Tripoli. ميم مالت اللي ما شفنا ما كتبان لا بكري لا شويه هاك لا دروك. فريق مالت فريق ضعيف كما يقول سي بن الشيخ. Donc on fait un match amical à Malte le 8 décembre 1971 et on fait match 1, un but de Fendi. Donc on a joué 7 matchs, on a gagné aucun match. 1971 ما ربحنا حتى ماتش وخسرنا هاك شوف 14 بوت غير في 2 matchs avec les U23 de la France et avec l'URSS. Donc on fait 3 matchs nuls, on perd 3. On marque 6 buts, on encaisse 20 buts. سجلوا لنا 20 هدف. moins 14. عبالكم هادي moins 14. هذا واش باين نقول لكم انايا سان طومي يا 20 ans كتخرج ب moins 14. اوت فولتا بوركينا فاسو في الثمانينات كتخرج moins 22. Alors حنا on était aussi pas aussi fort qu'on le dit maintenant. فيما يخص les matchs de préparation, les matchs d'application. بعد نولي على les KP et tout parce que بعثوا لي une vidéo تاع يتحدثوا على les KP, les gens qui ont été buteurs de l'équipe nationale. ونصحوا بعض المعلومات فيما يخص بن شيخ ماتهم. دوناتيلو اللي قال لك دوناتيلو تاع نحترموا سطيف ومناصري سطيف وفريق سطيف، مي هذاك ما يمثلش، هذاك ماشي لاعب تاع فريق وطني، هذاك جا حوس وراح باسكو يافي ان سيليكسيونور ماجير سينون يجوغي جامي اون ايكيب ناسيونال. دونك لعبنا مع اون ايكيب دو هونغري داكور et à Alger le 19 février 1971 et on fait 3-3 face à Ferencváros. C'est le club je pense le plus titré. كاين اوشبيست وكاين Ferencváros هادو بكري نعرفها. But de l'Almas toujours l'assiduité, toujours le réalisme de l'Almas. والله mes respects خويا Batroni, Freja. Et après on va en Chine ولا en URSS. لعبنا مع équipe تاع l'URSS اسمها شنيخ et on perd 2-1 le 15 mai 1971, un but de Boutaleb. Donc on a joué 2 matchs, on en a gagné un. Donc 71 لا مقابلات رسمية ولا مقابلات ودية ولا مقابلات تطبيقية ربحناها. On est sorti avec un moins 15 pendant toute l'année. Pas la peine de vous parler et de vous expliquer que le nombre de joueurs utilisés a réaugmenté. Donc استعملنا 46 لاعب. وشان سعيد، مهدي هامل، مدني محمد، صالحي عبد الحميد، صباو المخل، بوعلام، سيريدي مصطفى، طاهر بن فرحات، عبروق محمد، عمار احمد، عمروس حسين، عيساوي مولدي عيساوي، باللحول بالقايد، بونور صالح، عيد شنقو جلالي، عميروش بوعلام، عطوي علي، بركات مراد، بطروني عمر. صافي دير سي لي ميم. نعيطو نعاقبوهم نعاود نعيطوهم نعاود ننساهم. شاك فوا يجي رئيس فيدرالية ولا يجي وزير ولا يجي وزير تاع الرياضة جديد ولا تجي الفلسفة نجيب واش نحب ونطرد واش نحب ونلعب المنطقة اللي نحب. دونك سي لي جون كو باش نحط اون غيومي جي ان كومونتير هير وين قال لي pourquoi tu parles de sport. Au moins le sport on peut le cerner. Le sport il y a des statistiques, des chiffres etc. Tu peux avoir un point de vue اللي انت تتحمل مسؤوليتك يعني point de vue personnel.
وكاين دي ستاتستيك tu peux pas mentir tu peux pas. ولكن لا بوليتيك فيها كذب بزاف، لا بوليتيك فيها مشاكل كثر من كرة القدم. ردونا مانيش عارف واش ردونا. اني نقول لك on a traité de tous les noms et là ce que je vais essayer de répondre enfin. المهم ما نولوش لهاد الهضره. البوليتيك راهي صعيبه خوتي. كاين لوبوزيسيون تاع لوبوزيسيون، كاين لوبوزيسيون اللي تسيرفي البوفوار. كلشي مخدوم ومصنوع. ولو سوبورتر لوندا ولا الشعبي البسيط ما يمكنش تكون عنده. quand on est loin de l'échiquier déjà le pouvoir algérien il est tentaculaire. allez comprendre ويحيى شكون اللي دارو وعلاش ويحيى خسر الفوت ولا فلان تربح وعلاش الافلانت يعني يدابزوا مع الاير ان دي مي اون ميم طون غادي تشوفهم يحكموا في رحبه. سي تو الطون سي لي ميم. لو اير ان دي سي لو بتي بيبي د الافلان اللي داروه باش يزيدوا s'accapare plus un semblant d'ouverture, un semblant de démocratie. دونك خوتي مسلم عليكم بزاف. رانا في 71 دونك 3 سنوات راكم شفتوا المقابلات. j'espère que j'aurai le courage de vous faire partager toute notre historique footballistique. واللي حب يطالع على هاد الشيء je vous mettrai les liens en bas. مسلم عليكم خوتي بزاف. عزو الفلاون tout le monde. dommage notre histoire مزورة في جميع النواحي خوتي. on est désolé de le dire mais c'est comme ça. سلام.